እሱስ ጎይታይ ስለዚህ ልቺ መብራት የላን ግን ክንቅጽልና ክብረና አምላክ ይሁን ጸሎት ክንቅጽልና ወዳታ አንቅጽልና አብዛ ሐለፈት ምርታት ክልተ ሰሙን ዳርጋም ክልተ ወርሒ ዳርጋን ሸሞንተ ሐሙስ ለሙዓንቲ ታሽዒት ሐሙስ ሓደ ትምርቲ ማሃር ነርና ሱድማ ምግላጽ ሸውዓተና እግዚአብሔር መናፍስቲ ነናይ ክብሪ ህይወት ዝብል ክብረን ጎይታ ይሁን ኢየሱስ ጎይታይ አሜን ነው ሰማ ንሽተይ ሪቪዥን ክገብሩ የን ሁሉ አሞዳታ ድማ ንሽተይ መልእክትላትኒ ክንጸልይና አሜን ክብረና አምላክ ይሁን አሜን ነው ሰማ ምግላጽ ኢልና ጀሚርና ነርና ቀዳማይ መበገሲ ጽሑፍና ኢሳያስ 11 ራዕየ ዮሐንስ 5:6 كم دما إفسون حدي أولوس نسب إفسون كسلي لهم كله أملاخ قوتانا يسوع كريستوس أبو خبري بفلتاتون تايكبكم منفس أبدا منفس مجلاتن إذا منفس مجلات زبلو يعين تلبونهم بريو أتي بريو زبلو فاتيزو يبال ب يسوع قوتاي فاتيزو كله مش pronunciation يسوع قوتاي أزين تاي مالتيو لبغا ببرهان كملا كله مالتي حدا نجر تصويرو زنبره نجر نابزره نجر كوص كله مالتي يسوع كريستوس غويتاي سو عين تلبوناكم بريه قبل كله عين تلبوناكم زبلو مستوع المخانو تمايرنا نيرنا زم شوعتنا እግዚአብሔር منافستي እግዚአብሔር ابزغونه زمن حدا ولدو هيوتو ام مدري نغوسن كهنن كغبرو خدلو كله بخلت دايمنشن كتبرر كدليكا كله እግዚአብሔር زم شوعتنا እግዚአብሔር منافستي ابنس وكف اماني زغلصو نقول كسبات هيكونن نفوليات سبات كايكونن منفس قدوسنا عايز بالسب امين دو سما يسوع غويتاي كبرنا املاك يكون سو منفس مغلاص مالت تماهرنا نيرنا كده عينت مغلاص كم زلو تماهرنا نيرنا تحد مغلاص بزعباتي جفتات قداماي قرونتاس 10 تخلته لنفس وكف سب طقمي منفس مغلاص توعيبي يلو تصعيفلو ازي اغلغلوت كمصاك خلو نا اغلغلوت زمصيو ازي مغلاص ازي مغلاص يلو زلو قداماي افسون حدا تباهل دو تصعيف زلو ግን እንታይ ማለት እዚ مغلاص ازي እንተይልና እግዚአብሔር ሩሱ መንነቱ ክገልጸልካ እቲ ቀዳማይ ቆሮንቶስ 10 ተኸደ ዘሎ መንፈስ ምግላጽ ብዛዕባ ሰባት ይገልጸልካ ኢየሱስ ጎይታይ ክብረና አምላክ ይሁን አሜን ነው ሰማ እቶም ተሻዓተና እግዚአብሔር ውህበታት ዝገልጾም እቲ መንፈስ ምግላጽ እዚ መንፈስ ምግላጽ ግን እቲ እግዚአብሔር መንነቱ ባህሪያቱ መልክዑ ንሓደ አማን ክገልጸሉ ከሎ መንፈስ ምግላጽ ይዝለኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ድማ አቤተ በጊስና ነርና ራ ዮሐንስ 5 ዮሐንስ አብ ሰማይን አብ ምድር ነት መጽሐፍ ዝግንጽሎ ዝፈትሖ ዝኸፍቶ ብስተሳነ የለን አይተረኽበ ምስተባለ ደኒነ ክበክ ከለኹ ድሓርተ መላኽ እንታይ ልዎ እቲ ካብ ይሁዳ ናይ ይሁዳ ዝኾነ አንበሳ ነቲ ማሕተም ክፈትሖ ነቲ መጽሐፍ ክግንጽሎ ስዒሩሎ አሜን ነው ሰም እሞ አይትብከ በለኒ ይሎ ኢየሱስ ጎይታይ بدحري زرأي ورأي تجنشل شوعته عندي شوعته دما قرن زلوا جنشل راخو يلو زياتهم كنت يلو نبزل أمدري سلاخو شوعتنا إجزابير منافسيب عملها بيوت كاجل نجر كجلس كله فلتأتي زلخ رفيل كجبرو زت حاتم نجر تصور نجر كجلسه فلتأتي زلخ أبابي زلخ منفس قدسنا زلخ منفس حيلي زلخ زياتهم شوعتنا إجزابير منافسي منفس قدس الرسول زجلس الله من بر شوعته منافس عملها يكون شوعته منفس قدس مالته يكونن منفس قدوس جن عبر الرسول خجلت كله بطبب يجلت بمستوعب يجلت بمغري يجلت بحيل يجلت أمين دوسام منفس جزاء يجرو خيوت أكا كبرنا أملاك يكون أمين زم شو عتنا إجزابير منافسي نفس وكف سب أماني أبيوته بملأت كجلت وبجدي optional لا يكون يسوع كريستوس قويتاي أتوم تشعت وهبتات نايمنفس قدوس نأجل قلوتات زلاهم أبكرم معلتي قويتها بسفقدهم جزيخ نماروينا ኢየሱስ ክርስቶስ ቆይታ ብዛዕባ መንፈሳዊ ውህበት ብዘይ ፍልጠት ክትኮን አይፈቱነን ነፍስ ወከፍ ዛዕባ መንፈሳዊ ውህበታት ክፈልጥ በግዲ ዛስዋይ መብዛሕቱ ጊዜ ብዘይ ፍልጠት አገልግሎት ትጅምር ኮንፊዥን መጽ ሶሆነ ማሃሮሚና ኢየሱስ ቆይታ እዞም ሸውዓተና እግዚአብሔር መናፍስት ግን ነፍስ ወከፍ አማኒ በፍልጠት ክምላ በጥበብ ክምላ በኃይል ክምላ መንፈስ ፍርሃት እግዚአብሔር ወይ አኽብሮት ናይ አኽብሮት መንፈስ ክምላ መንፈስ ምስተውዓል ክምላ መንፈስ ግዝዓት ክምላ ዶሚኒየን ስፒሪት ክምላ ምርጫ አይኮነን በግዲ ውሉድ ይኸወራሲኻ አሜን ዶሳን እስከ ጓና ይኮንኩን እስከ አቤት አምላክ ጋሻ ይኮንኩን አነ ውሉድንበር ባሪያ ይኮንኩን እስከበል አነ ወራሲ እስከበል
نأملاخ وراسي أنتي مالدي نكرسوس ما وارسو إزو نأملاخ كوي خاتورسو نأملاخ personality نأملاخ بحري نأملاخ ملكع نأملاخ فقري نأملاخ حسب نأملاخ علامة إيه خاتورس نسخة أمين دو سم يسوس كريستوس قويتاي سو منفس مقلات مالت revelation spirit مالت نتم شوعاتنا እግዚአብሔር منافستي زغلطوم مالت زبرهم ابي وتكا شاين كغبرو اب تحساسبا شاين كغبرو زغبرو يسوس قويتاي تقدماي استمهرنايو منفس غزات dominion spirit تاي مالت يلنا يسوس قويتاي امين دو سم نا እግዚአብሔር قويتنت نا እግዚአብሔር አቦነት ና እግዚአብሔር ግዛት አምድሪ ዝገልጽ ማለት كبرنا أملاخهم زي تصل خبيث بكسان يرنا إسياس وسان حدا زيابير كبينيو منفس أملاخ من تاي لقويتا عبل عليه يسكبل إذن هاي جزاءات منفس عبل عليها زقلتي بدأ جايز مثل كبرنا أملاخهم كبرنا قويتاهم أب كبابيخا أب زمنكا جزاء جريزوت أكل لما عنتني إيش لكن تنكفوا هنا دحر كبرنا أملاخهم يسوع كريستوس قويتاي فيليبوس من يوسيدو منفس እግዚአብሔር ወሰደኒ ዝብልሽ መንዙዓይ ዝብል መንፈስ እግዚአብሔር ዝብል ቃል ናይ ጎይትነት መንፈስ እዚ ገዛ መንፈስ ሓፋ ቢሉ ተሸኪሙ አባ አዛጦና ቀሚቶ ፊዚካሊ ተሸኪሙ ማለት እኮ አይኮነን በመንፈስ ይኸይዱ መንፈስ አይኮነን ከዱ በስጋ ይኸይዱ ሶ እዚ መንፈስ ገዛ እዚ አብ ህይወትካ ከመጽ ኸሎ አብ ልዕሊ ሁሉ ነገር ይዘግዛካ ጳውሎስ አብ ማዕበላትን ባህርን ክትሰው ኸሎ حدا سب زموت يالن كنوصينا ايتموتون يخم قال خرجاكم كله كما ين مالتي معبلات النفاسات تزبل هلاونت املاح نيرو مسو مالتي كبرني قويتا يون قويتا انت يديدو قويتا كنطف قدنا يبلكا مسبولو نتنفاس المعبر انت يقبرو يزبل غنحود يكون اندبل فيزيكالي نفاس المعبلات مدراو نجر ابز غوزا وعالم كتغزق كتمالالت صط زبل الكمالتي امين دوسم إذا منفس جزءات زي ما تشم كلام عالت جزء كمان عندي قويتا إن ديتيل ندار أنا هنقول نامين يسوس قويتاي أنا جزء أمبر تجزء يكون كنسكول أنا تعاس أمبر تسعر يكون كنسكول أمين دوسم بكرسوس كل ساعة نبي زمر حنا ناب عوت أمين دوسم يار victorious people أمين دوسم كبرنا قويتايهم تخلى يستمهرنا يو تمرتي منفس تبابي يا ترجمو طباب مالت ملكوتا وحيل غين الملكوتا وني املاخ مدبن علامان عميقا ختستبل زغل ني املاخ حيليلنا طباب مالت ناي فلطت مستبال نتزستبال كايو دما ختقصاصرو زغلكا منفسا وحيليلنا كبرنا املاخ يسوع كريستوس غويتا بمنتاي عبيب بطباب بصقا بمنفس بقومت انتاي جبره عابي كبرنا أملاخهم ويتا أقلقلو تخجمر كله انتهي لي جميرو كاب سولومون زعبا أبزل ليلوم سولومون بمنتهي زبلت أبع عالم እግዚአብሔር አምድሪ ከማኻዝ በለጥ በበኛን ታይኮኒ አይትስኒ ሎ ጎይታ ግን ታይሉ አነ ዒዚ የመጽ ዘለኹ ናይ ምድር ጥበብ አይኮነን ናይ ሰማይ ጥበብ አሜን ዶ ሰማ ጎይታ ከጅምር ከሎ ካብ ሰሎሞን ዝበለጽ አብዝሎ ይሉ ሰሎሞን ሕንቅል ይታይ ናይ ብዘሎ ፍጥረት ካፈተሐ ኢየሱስ ዘይፈትሖ ጉዳይ የለ አሜን ዶ ሰማ ባር ጥበብ አዕሚቅ ኳን ናይ እግዚአብሔር ፍልጠት ከተሰበል ዝገብረካ ንኹነታት ከኽትቆጣጠሮ ዘገለካ መንፈሳዊ ኃይል ክብረና አምላክ ይሁን ሳልሳይ ተማህርና አንታይ ናይ አእምሮ መንፈስ ወይ ከምስተውዓል መንፈስ ይልና ተማህርና ነርና مستوعب መንፈስ ታይ ማለት መንፈስ አእምሮ ናይ ነገራት መወዳቶም ከተሰበል ዝገብረካ ይልና ተማህርና አከዶ ነተቃል አምላክ ክትርዶ ከተስተውዕሎ ክትሐስቦ ኮንቪንስ ዝገብረካ ዘብራሃልካ ኢልና ነርና መንፈስ مستوعب ክብረና አምላክ ይሁን ዳዊት በመንታይ ሳኦል ድፈርሖ ነይሩ مستوعب ከም ዝነበሮ ፈለጠሞ ፈርሆ ይብለና ዳንኤል ትመላኽ እንታይ ኢልዎ مستوعب ክምህረካ ኢለ እንታይ ገበርኩ መጻኹ زياتهم أبنتات كهونا يزارب زلوا كبرنا أملاخ يوم يسوع كريستوس قويتاي بار أباخاز زلوا تصفى أملاخ كتردو كتستوعلو ننايك زيابير قال كتحاسبو قويتاي يسوع كريستوس مسو خدو خلو لوقاس 14 رينان يرنامش مسو بلعهم أيلا ليون أما قد مسو ناخدوسي أتوم تايدا بزعام تاي زارب اللهم يلوم صغاب إسرائيل قاشادي خزلو مغنز تخايده يسوع بقالم بقبرن كالي نبي نيرو نحنا نسون إسرائيل زاد حني لنا جن مويتو قتيلهم شعونة قال تاي قبر كستوعلو انتاي كفتلهم عمرهم كفتلهم نتقال تاي كقبروا كستوعلو شعوغا على ليو من مغانو يسوع مغانو امين دو سم منفس مستوعل كل جزء انك رايس ختلالي يز قبرك امين دو سم
ኣሜን ዶሰም ካብቲ ከባቢኻ ዘሎ ሓለፍ ዝበለ ምስተውዓል ይዝበካ ቃልካ ነገረኝ እንታይ ገበረኒ ምስተውዓል ሃበኒ ሽዑ ሓለፋ ጸላተይ ሓለፋ መምሃራነይ ሓለፋ ሽማግለታት ኣለበመኒ ኣሜን ዶሰም يار نسخة نسألاتها أو سمارت تجبرهم نسألاتها قديم كام زخير منفس مستوعل كم تايزمت كم ناجي أبيرك قال أمين دو سم سو عالم لبام سب ناجي أبيرك قال زحزن ناجي أبيرك قال زصنع ناجي أبيرك قال زقلت قالوا سب لبام سب نسي أمين دو سم كومندي لون يرمياس مش ناجي أبيرك قال وجدهم سي أنت عينة طبب كرهبو يميلو يسوع كريستوس قويتاي بار نكريستوس كتستوعلو نناك زيابير علامة أبي هوتك كتردو واو كم زمالت ديو حسب أملاقنا عي كم زلي مالت زجبرك مني لا منفس أمره ويكام مستوعل يسوع كريستوس قويتاي تي رابعي منفس مخري تما يرنامي ماي فيفوريتي لوكم منفس مخري ملكوتاوي ديفاين استراتيجيست ماستر بلان ناي سماي أبي هوتك زمصالك يسوع قويتاي سبيريت اوف انجينيري ناي سما انجينير مالتي كبرنا املاغ زغزازي اخسرع كلا مجمريا مني نامني هاتغيد نابي انجينير مش تو سئل سال لي تبلو ناي هيوتكا ملوكوتاوي زغونه ديفاين استراتيجي اب زمن عدميغا اب هيوتكا انتاي كتغبر كم زلكا ناي اغزيابير ملوكوتاوي حسب بلان اب هيوتكا زغلصو كل غزي دما زمخركا لك عمتنا اسرائيلاوያን ካብ ግብጽና እግዚአብሔር አውጪሎም ንኸናን ክታቱ ነብርሃም ኒልወት ማስተር ፕላን ማን ተቀበለው أبراهام حكيده كونكم مش دو زز دول كلا زلا خامدري شو عتا نجسات غير ندق سوقيقو ندق خان تخغبرمي كبوم من فصيمونه تتنبيت موسى ياسون موسى انتي تقبلوا منفس مخري ذاسواي እግዚአብሔር ليت بعند دبنا قتر دما بعند ليت بعند حوي قتر دما بعند دبنا انتي غبرم نير يمرحم اتدبنا خيد كله يخدو اتدبنا خوف كول كله خوف بلو ذاسواي غويتا يسوع كريستوس ناب كل حق زمرحكم منفس كبوكم نتزمت انت زغبركم زفلطكم إلنا تماهرنا ديالنا I am just revision يزغبرو زلو كبرنا املاك يكون امين يسوع غويتاي تي حمشا يستمهرنا منفس حيلي ليترالي افيسون 3:10 حمشا زلو املاك غويتانا يسوع كريستوس مش تزاريو بمنفسو افتنا يوشت سب تغبركم بحيلي كبرتعكم منفسك حيال زغبرو نينا وشت سبكا نتحدش فطرت سبكا حيال زغبرو ابلع لسغاخ ابلع لخونتات بمنفسك تمالالس زخلك منفس حيلي كبرنا املاك يكون حيال سبب عالم من لنا ينيرنا سيمسون اجديكم يسوس غويتاي سيمسون منفس حيلي اب سيمسون ترى مش كبيز غنا حيل تجلس غنا انتي نيرو اب سيمسون طباباي نبرن مستوعل اي نبرن انترتين كجبر كزاناقع مسبع الدليله بخوفو نجر كزاناقع بعالم كزاناقع حيل بليعمو مصاوت غيرمو اكيدكم دحر حيلو مستحدثه حيل خبل لعكا خلو حيل خا تحدث راي زلك እግዚአብሔር ንዱኹም حيل ንስንፍርት እንታይ ይግብር ብርታዕ ይውስኺሉ እግዚአብሔር ጽበይ ወንታይ ይገብሩ حيلهم يحدث إلنا تمايرنا نيراش حيل يحدث سيمسون حيل تبليع حيل كنت جيرو እግዚአብሔር حدثوا شعوخ حدثوا خلخ كابي وتزلب بموت زغتلب بزحيب لنا امين دو سما يسوع كريستوس جود نيوز تخزر كل تشهن عسران حموشة ني حيل عمتنا امين دو سما كنوتات امرهم ما يحسكم كبي زغونه حيل ابانا خجلص مدري زخصورو زيكل حيل اباها خجلص كتفرسو يخ نقول سيستم امين دو سما سيمسوم تاغيرو نتعنود حيزو نيتا ختما عفرسوس كبه حيلي كم تفرس يزغبرك حيلي صلاتك حوي مش وغار حيزو تاغيرو ناي فلسطيمويان غرا تاغبر عقصلو يزبل صلاتك خم تقصلوم يزغبرك امين دو سما كبرن غويتا يون زاسواي غويتا قبل على حيله خصعه تقبلوا ابيرسالم كيتوصيلو زي ملكوتاو حيل እግዚአብሔር አይለፍን ይነዝ حيل اندحرو ሂድካ ኦቶና ውሽጢ ቃል አምላኽ አንብብ ጸሊ ተኺልካ ፋስቲንግ ግበር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ حيل ንኽትቅበል ንኽትበልዕ ኢኻ ምሽ حيل ትበልዕ ምሽ ስጋኻ ንኽበልዕ ምግቢ ትምገብ መንፈስካ በحيل ክምላእ you have to sacrifice everything ኮፊልካ خلኻ ደቂስካ خلኻ حيل ይመጽእ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ نقولكم منفس حيل دقيس كخلها يمثل كتمنى تغليها نفسها كاي هرر تبل اي تمنى اتجاهات كنت تقبر له تتقب حيل كتملا كل غزي ناي صلوت هيوت وساني كبرنا املاك يوم اتي شرشاي زتمهرنا يو داينير منفس فلتت كبرنا املاك يوم امين دو جينوسكو زبل تمهرنا يرنا ويكا ريفيليشن نولج نبلو
ዝግለጸልካ ዶክተር ተማሂርካ ዶክተር ክትኮን ትኽእልኻ حكيد بيولوجي تمايركا ناي بيولوجي ممبر كتكون تخليها ماتس تمايركا ناي ماتس ممبر كتكون تخليها اير مش بايلوت تمايركا ابرار اير يخاتخون ازي منفس فلطه تزغن بناتكا تموكرو زمص بناي سدرخا زمص تموكرو زيكونه كابنا እግዚአብሔር ቃል نعخا بمنفس زغلصلكا نغلخا زغلصلكا اتمكرو نهيوتكا زقيرو منفس فلطه يلنا كبرن غويتاي يسوع ክርስቶስ غويتاي امين دسام يسوع غويتاي እዚ ፍልጠት እዚ بتموكرو بعدمه ايمصني نشتي قلع خلخا دقيله تمايرنا نيرامش دقيله እግዚአብሔር አይፈልጦን ነበሩ ብለን ንምንታይ ሳሙኤልን እግዚአብሔር አይፈልጦን ነበሩ ብለን እግዚአብሔር ቃል አምላክ የተገለጸሉ ቃል አምላክ ይገለጸሉ መጀመሪያ ሳሙኤል ካን እግዚአብሔር ፈለጦ ይብል ክብርና አምላክ ይሁን አሜን እግዚአብሔርን ሳሙኤል አብሽሎ በቃልና እግዚአብሔር ይገለጸሉ ነበረ ይዝ ሶ ሓደ አማኒ ናይ እግዚአብሔር ቃል ከገለጸሉ እንተዘኪሉ ፍልጠት አምላክ ይብሉን አፍት ምርቲፍ ቸርች መጽሐፍ ተማር ትخليኻ ፐርሰናሊ መግላጽ ከተረክብ ግን በግድ انا وراسي اسكر انا ابيت ابوي بل غشاي كونكون غواناي كونكون ناي بوي زبله ناتي يسكر كبرنا املاك يون امين تشابعي سمارنايو منفس قدسنا ويكا منفس فرات እግዚአብሔር spirit of holiness ويكا reverence نبلو اخبروت نبلو از منفس قدسنا بكريستوس تقدسناينا منفسنا نفسنا سغانا بزي منقب كركبكا نا እግዚአብሔር فقادي از منفس فرات እግዚአብሔር انتي يلنا اب هيوتنا بحر أملاخ زعبي قدما كلاي بيتروس معرف عده ثلاثه جميرنا اتبفلطات كبرون دغنت صوعنا نهيوتنا نا እግዚአብሔር ፍራትን ዝሆን አምላኻ ወኃይሉ ካብሃበና نهيوتن فرات እግዚአብሔር فرات እግዚአብሔር ዝብሎ reverence አخبሮት ዝብሎ ፈቲኻ በኃይልካ ነት እግዚአብሔር አብይወትካ ዝገብሮ ጽቡቕ ነገር ከተخبሮ خلኻ ቴንኪ ዊልካ በخبር ከተካና ኾኖ ህይወትካ መንፈስካ ነፍስኻ ስጋኻ ስጋይ ቤት መቅደስ አምላኽ ምዃኑ ነፍሰይ ናይ እግዚአብሔር ምዃና መንፈሰይ ናይ እግዚአብሔር ምዃኑ ሕዋተይ ናይ እግዚአብሔር ምዃኑ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ሰብ በመልክ አምላኽ ከም ተፈጥረ ሰብ ፈሊጥካ ንሰብ በخبሪ ክትዕዞ خلኻ እዚ spirit of reverence አምላኽ ነሰብ በመንታይ ፈጢሮ በመልኩዕን ሰብን እግዚአብሔር ይዝመስል ማለት ነሰብ ምትንካፍ ማለት እግዚአብሔር ምትንካፍ ማለት ዲኮና አከደ ይኮንኩ ንዓኻ ምትንካፍ እግዚአብሔር ምትንካፍ ማለት ዛስዋይ ንዓኻትኩም ዝንዕ ነድንዓኻትኩም ቅዱስ መንፈሱ ዝሃበይ ዝንዕ ኢሉ ጎይታ ዋይ በመልክዕ መስለን አም ጎይታ ስለተፈጠርክ እስኻ በጣም ክቡር ፍጥረት ያ ኢየሱስ ጎይታይ መንፈስ ቅዱስና እንባር ንዓኻ ይዘኽብረካ ንዓኻ ይንባር አምላኽ ነቶም ዘኽብሩኒ ይኽብሮም ክብል ከሎኒ ሳሙኤል ንኤሊ ክዛረቦም ከሎ እቶም ዝንዕቁነ ከንታይ ለኸዋረዱ የሚላ ምክንያቱ ሰብ ክብር አምላኽ ተፈጢሩ ንረስኻ ከምቲ እግዚአብሔር ዝርኤካ ክትሪኣ ዝገብረካ ባህር አምላኽ ፍቅሪ አምላኽ ናይ አምላኽ መንፈስ ኣብ ህይወትካ ዝገልጾ ሼፕ ዝገብረካ ኣተሓሳስባኻ ምሰባ ዘለካ ቀራረባ ንርእስኻ ዘለካ ኣጠባምታ ሼፕ ዝገብሮ እስና እግዚአብሔር ፍርሃት መንፈስ فرات أملاخ زي بقولوا طبعا أملاخ يقولون إلنا تمايرنا يسوع كريستوس قويتا هذا خفتي مودة الزمن را يوحنس إسرائيل كلتن زلون تايزبل أتوم تزقدس أزين تايكبر يكدس تزركس أزين تايكبر يركس ناي مودة الزمن بار كبيز خونا نايك زيابير كبر خجلتيو هذا خاو منفس كريستوس يسوع كريستوس قويتا عالم لما كبيز خونا عمتا رخصات كتقلتها نريها خالنا مالت حكي ده يكونكم أبيت أملاخ زبالو كريستيانا زبالو أب سبيشال أب ويتباركم أب حدا أمنت مش ودي مسودي قال مسودي أب شرشة زارب زلقو كساع زفك قدر لون تعرف بس إحنا أبولي كده نيرو تتخونكم يطفون يروم زين سازيات زيابير نتعاتي أتسيب بحوي قطعوا أيكونن بمن مولي قصودهم ليش متأسكي منفس كده سنخنا ماركنا نخدم عالتي كنا زيابير نسودم ونقمران بحوت في ون مسلم تاي قبر سودم الله في زعلم أتفي ون عندك زيابير أتفين عندي منتهون داس قبر سودم الله في زعلم زيابير كم مدرس سودم ونقمران نماني محرات جيرلو لوط كم من وليدو كابدكو بار تمنفس ندقو مهيرون نلوط مهيرون أتاليلون مغنياتو أما أخلت هزب ينبرا سلز نبرا أتمنفس እግዚአብሔር ንሶዶሙን ገመራን በሐወ ቀጽዕዋን ከነሱ ባህሪ ለቢሱ በመን ወጽው ብሎጥ እንደቆን ወጽው
ዛስ ዋይ ንሎጥ እንደቁን እግዚአብሔር ንሙሴ በሙሉም ደቁ አጥፋ የሚለው አጽንቶም ይለው ምክንያቱም በሐዊ ይخطፍ ነይሮ ባህሪ በጣም ሴንሲቲቭ ነገር ኣብ ህይወት kan ንስኻ ክስዕሮ ተዘይክኢልካ ሓደ ድኻም መንፈሳዊ ድኻም ናብ ቸርች ሒዝካ ያኻ ትመጽእ ንኻልኦት ከተለማመድ ኢኻ ናብ ደቅኻ ትሕልፎ ትኽእል ባህሪው ባህሪና ክልወጥ ንክርስቶስ ክመስል ብግዲ መንፈስ ቅዱስና ጥራይ ባህሪ አምላኽ ባኻ ዝሰራ በእምነት ብትጋተጋደሉ ኣብ እምነትኩም ታይግበሩ ደግነት ወስኹ ኣብቲ ደግነት ዓቕሊ ኣብቲ ዓቕሊ ምግታእ ርእስኻ ኣብቲ ምግታእ ርእስኻ ፍርሃት እግዚአብሔር ኣብቲ ፍርሃት እግዚአብሔር ምፍላጥ አምላኽ ኣብቲ ፍልጠት አምላኽ ፍቕሪ ንመን ንኣምላኽ ንሕዋት ንኹሉ ሰብ ይብል መወዳእታ እንታይ እዩ ፍቕሪ ኢየሱስ ክርስቶስ ፍቕሪ እንታይ ኢስ ኖት ኢሞሽን ኣይኮነን ካራክተር ባህሪ መንፈስ ቅዱስና እምበር ኣብ ህይወትካ ርእስኻ ከተኽብራ ንወይ ህይወትካ ከተኽብራ ንሕዋትካ ከተኽብር ንኣምላኽ ከተኽብር ብኽብሪ ከምታ ኣምላኽ ዝሪኦ ክትሪኦ ሽዑ ዝገብረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ስፔሻል ኣወዳትና ዋልድም ብዛዕባ ቅድስና ኢልና ሓደ መዓልቲ ሪሌሽንሺፕ ክንመሃር ከለና ክነምፅኦ ኢና ብዙሕ ግዜ ንስጋኻ ከምታ ኣምላኽ ዝሪኦ ቤተ መቅደስ ኣምላኽ እንድሕር ዘይትፈልጥ ኮንካ ኩሉ ይፃወተሉ ኣነ ኣም ሲሪየስ ኣብዚ ቀደም ቆልዓ ከለኹ ጎይታ እንታይ ኢሉ ንመስልኩም ቆልዓ እንደ ደለኹ ኣላ ሕጂ ኢየሱስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታይ ወደይ ኢልኒ 2004 ናይ ርስዑኒ ብዛዕባ ሓዳር እናመሃረኒ ከሎ ማለት 2004 ባይዘወይ ብዛዕባ ሓዳር ሚር ነይሩ ጎይታ ቅድሚ 10 ዓመት ኢየሱስ ጎይታይ እንታይ ኢሉ ንመስልኩም ወደይ ኢልኒ ካብ ሲምሶንን ሶሎሞንን ኣይትበልጽኒ ኻስኻ ኢልኒ ቢኬርፉል ኢልኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሰሎሞን ምዝኹሉ ጥበቡ መንፈስ እንታይ ነበረን ፍርሃት አምላኽ አይነበረን ሽሻሕ አንስታት እዩ ምስ አረገኻ እንታይ ገበሮ ይብለና እተን አንስተን ናብ ጣዖታት ወሰዶ ይብለና ንእግዚአብሔር መምለኽ ሓሲቡ ገዲፉ ንእግዚአብሔር ምኽባር ገዲፉ ጣዖታት ከመልኽ ጀሚሩ አድኪሞኖ የሪጎኖ ኃይል በሊዕኖ ሲምሶን መኒ ኃይል በሊዕዎ ደሊላ بخمي متعود جرمه متعود تراي يكون جرمه دايم جرمه أنتو عويرمه زياتهم كان تايم النايم نيرنا نيجوي تايسوس يا أنتي زيهم باري أنتو لبونا خافت لك خلو من فسك السنة من رداخ مستوعل كخفتك خلو هاي لحتى قد ما ويد ماني علم ابن علم نجر ندار أتيخ أنت خايم زعورخه أدم نيوا سيطان نيوا انتايلوا كابزي استبلعو يا عندهم كخفتا عيني لوا أين عند يتخفيتو كفو زري صبوت راي امدرين يرمكو اي حفروا نورو لنا يسوع كريستوس غويتا نرسوم كم تاملاخ زري ايريوا نحد حدهم بقدسنا يرايو بخبر يرايو نيرو دحار عينتهم تخفيتو تخفو عينتهم مستخفت انت يخوينو طرايم كم زلو خري جميرهم شو عندها غور جميرهم كحبو كفو نجر كابسب مرأي جمره عند سبع عينتو يتخفيتو ذاس واي مخفات منفساوي عينتي نعنا بتعامي وسانه نجر زياتهم ناي كريستوس عينتيهم ناي كريستوس اقرنتيهم قرنن متى يتكملنا يوم ثلاثه ነገር مش تقدماي قرنن متى مقبي እግዚአብሔር አብ ህይወትካ ሓደ ነገር ጽቦ ነገር ከገብር ከሎ ቀርኒ ዝለኻ ቡሊ ኪዳን ክንሪዮ ይኸላ ኢየሱስ ጎይታይ ተኻላይን ምታይ ይጠቅም ቀርኒ መውጊ ንቀርነይ ከምናይ ጎባይ ገበሮ አሜን እንደወሰም በሐዲስ ዘይት ታይገበርኩ ይዝብል ተቀባኹ ቀባት ከመጽ ከሎ ቀርንኻ ህይወትካ ከምናይ ጎባይ ዝኸውን ንጸላትኻ ክትወጎም ይኻ ጅምር ሳልሳይ ቀርነን ምታይ ይጠቅሙ ነይሩ ቡሊ ኪዳን አዋጅ ክግምጥሉ አዋጅ ከምዚ ትራምፔት ملخت كان فعله بو قبل كله نوقع نمسلاف ويزخون يكون أواج حزب إسرائيل لمطرناف يتكامل نيرو بار كريستوس كرنا أملاخن يعني أنت أملاخن خون كله نزل ثلاثة نجار أبي وتنا يزقلت أمين ده وسامنا يسوع كريستوس قويتاي منفس كدسنا وساني منفس كدوس ماني شمو منفس كدسنا منفس كدوس منفس حسك برخصات كتمبالالس is impossible بصقا ስለዝዳحنا اوريدي نحنا نخاب حاتقاتن حيل حاتقاتن نصاينا امين دوسم يسوع غويتاي عربي افتا نايزوم تمرتنا سونن عربن إلا ينزلنا نايزوم تمرتنا او صقا زبل اصبيقنا خندروي ስለዘሆنا يسوع غويتاي امين كبرنا املاك يكون يسوع كريستوس غويتاي لما انت impartation time حدث ابو لكيدان زم شوعتنا እግዚአብሔር منافستي ابي هوتو زتገልጽ ሰብ ክንሪና ሓደ ሰብና ንሪ ለሙ አንተ ግዜ ስለ ዘይበልና ኢየሱስ ጎይታይ ኩልኩም ዘፍጥረት 41 ምሳክት ኮሪዮም
زفترة 4 حدن حدا سب كنرينا زفترة 4 حدن قون دما تسفاي نسخ أخذ بالمزمور وشت أي بحق متى الله خبرنا هم لا غنامه يسوس قويتا تسفانا يامي قويتا تسفاي خاص كذا قويتا تسفخا مالتكو سماين مدرن زفتره تسفخاي ختامين دوسم سماين مدرن زفتره تسفاناي ክርስቶስ አባኻትኩም እንታይ ዝብል ተስፋ ኽብሪ ክርስቶስ አባኻ ተስፋ ኽብሪ ክብርና አምላኽ ይሁን ዘፍጥረት 41 ዘፍጥረት 41 ካብ 33 ከነብበ ካብ 33 كاب 32 اتفورون كالاي ساع دقيمو محلامو اتنجر كاب املاخ خم تقرصه املاخ قلطيفو خغبري حجي دما فرعون استوعلن فلاطن سبا يدلمو ام مدر غبصي شمو انتاي حزولي استوعلن منفس مستوعل منفس فلطت يسوس غويتاي سالساي سبا يسكبل مصحف قدوس سبا يزبلو نودي يكون سبا يزبلو نحد ماتشور سب نحد أخول سب نحد حلافنا دسكم بجزيابير كنا عاد كله سبعة يزبله يسوع كريستوس قويتاي أولوس كزارب كله قدامي كارون توس معرف كل تنتايلو عما أخلتهم أخولات طبب من الزاربين هايلو أين هاي طبب عملاق أنا مسرات علم نخبرتنا زدالو طبب بر طبب نايز على ما ينزاربني نايل بار نايك زيابير كبر لك زارب كله خان نموت صحتي خد زارب من فاس أقول عزاربنا بار أبزي يسيف نتاي زبله زلو نقص قبتي نشتي تاريخ كنقرأ يسيف أبز انتاي تقبر دلو حلم حليمو حكي نقص قبص حلم حليمو انتاي حلم حليمو شوعته صبغه سويت شوعته عباراتها سويت نيران زين شوعته صبغه سويت ابروبا نيران شوعته عباراتات كفؤات دما مصين تاي جبرن وحاطن بلنا بدحريخا شوعته كبتي صبغات كبتي ريو شوعته عباراتات كبت مصين كا وحاطن بلنا شعوتن عباراتات مسوحاطن منم ነገር كاي مسلنن بلنا يسيف إذا حلم زي نقص قبتين أنقلت نجيرهم عبيت نجيرهم يعجرجرهم منفسوا عجرجروا يزبل شعو حدا أدمي يسيف حلم فاتح له زنبرة سبعي أبز ربيت كوين أنا لو ما حكيات يذكركوا إلون يسيف كم ذكروا يسيف دما نفرون متيو كنا نقول خلينا ندري يسيف حدا نجريدو زيابير أب قبتي شوعة عمد عجاب شوعة عمد دكات عمد مسألوا نقص قبت خايلوا انتاي دله سبعي دله أيناي سبعي فلت أدلوا مستوعل دلوا يسوس قويتاي كبرنا أملاخر نمنتاي عبارة زمن مسألو نايت أمي زمن مسألو نايت عقاب زمن كأمسألو بز زمن عقاب نت زمن أمي زساقرو أمين دو سمع زساقر اسكبل زساقر اسكبل زمن أمي زساقرو أبى بدلك قالو شعو نمبوزين دقات قلنا مالتي يسوس قويتاي فرعون دما بزن شوعات عمد عقاب كفريات مدري قبطي حمساي أف زوجو أزستي أبهاجر يشم نايزن زمت أزلو عمتات عقاب عقاب زبل زخونه خلو ياكبو اتخلد ما نقلب كهون أب تحت إيد فرعون أب كتاماتات يدلب يحلوها اتخلد ما مدري قبطي زمت شو عمت أميت نتهاجر زخون يتعور تهاجر كأب أميت أي تتأفن أنت عينت عقايز جلس لبزي منفس مخري ديفاين استراتيجي نيلنا يا منفس مخري استراتيجي نقول له از زمن طبب زمن صقاب حمشايد انت يقبر اب كتمو اخلعوا عقر اخلع عكب نمن صباح نغو خسغرك ديفاين استراتيجي كوي نغر ولا حدا نغر كوي مص زره نغر كوي نبرن انت تغليص له بزي ترابعي منفس مخري سالساي منفس فلطت منفس مستوعل منفس مخري يسوس كويتاي نغصل እዚ ነገር ድማ ኣብ ቅድሚ ፈርዖን ኣብ ቅድሚ ኩሎም ገላዊን ጽቡቕ ኮነ ፈርዖን ካን ገላዊ ከምዚ ዝበለ መንፈስ ኣምላኽ ዘለዎ ሰብኣይ ደኾን ንረክብ በሎም መንፈስ መን ዘለዎ መንፈስ ኣምላኽ ዘለዎ እንታይ ሰብኣይ እስከ ኢየሱስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይኹን ሽዑኸ ፈርዖን ድማ ንዮሴፍ ኣምላኽ እዚ ኩሉ ንዓኻ ካብ ኣፍለጠካ كما خازبله استوعلن فلاطن
يلبون فلتة مستوعلا كاب كل خبابيخا أوصيو أمين دو سما أمين دو سما جبرارة شوعة انت يزبل جبرارة شوعة شمونته جبرارة شوعة I think جبرارة شوعة تشعة عسرته أملاك كان يسيف أبكر من نجوس فرعون انت هبو عدلن تبابن هبو يبل مجوس هبو مالتي يسوع كريستوس قويته تباب نيرو يسيف حدا يسيف منفس قدسنا نيرو لينا برا نيرو لينا برا سيد بوتيفار بمنتهى الأخب كبيت بوتيفار نسر بيت بمنتهى الأتيب كاب نجزي بحاتيات بحزمله أنا خضر بحشني له كاب أبكر ما أملاخي زبدل أنا نسر بيت حشني له كاب نأملاخي أوجه نأخذ حجوس نأخذ أوجه نأملاخي مخبار حشني له منفس كده سناني رئيسه منفس مخري منفس فلتت منفس مستوعل منفس أبب منفس كده سنا يسوع كريستوس قويتاي إذا كله نايكزيابير منفس أملاخ الله كابلو الله he was spirit filled person بلات منفس كده زبل تماهرنا نديرنا حدا جزي قال معلتهم كده قموينا يسيف مالت كل جزي أبزخونه يكون ساعات إسر بيت أتوه أبجد قادته أبيت أبو أتوه كل جزي منفس زمن لا سبينير زاس واي جناب وقول عقله حلم علم جمير because he was connected مس نايكزيابير منفس قدم قول عقله عسر تخلته وخافتي صحين ورحن كسجد على يريلهم أبو انتايلو أتا ولا نشتيكوا يا خاصها ولا عكو عيبولن كم تجزي أبير سله هو تزري أخو ميزرني رخب ولا عواته تهوينا مكان يوم لون يسيف تهوينا ما بقول قادر بيمو حلمي إذا حلامي مسئلو يلما أنت نبر ندربيو تحلموس أنت أيو خون نرأيو ندربيو بيسوس حلم خاسر زبالة سبرنايو don't throw yourself حلم خاي تدربي أمين لو سمع حلم خا مالت جزي أبير سليخا زرأي والنجر مالت ندعخا خبرتك أنا ناي نجوس داوي صلوت بتعمز فوت والله خبقول عيد تسألي أزنا وركو قويتاي لو بتسفاي أي تعفرن اللي تسألني مدركوا مر يا توكا حنت نجرنا عايزلني تسفاي بكانيها يسوع كريستوس قويتاي أنا نجوس كجبر كالك تاجر كانيها تسفاي بكانيها سلز برخا خرتت كبل كله سأول زغل عمدات 10 شوعة عمد أبرخا أبسرائيل كوجو يقول دبل عصينه وخصع زلمن أنا كو بتسفاي أحفرني بالنير أنا كو تسفاي زيابير نو ما ترز على فوزبلة تسفاي مني كريستوس أباينا باخاتكم تسفا خبري ناتي نات كان تسفا أمريكا يكون أوروبا متاوا يكون ناتي نات كان تسفا سماين مدن زفترة زيابير بتسفا تحقوس بتسفا تايجبورو تحقوس بتصيبات تايجبورو تحقوسوا يسوع كريستوس بتسفا تحقوس أنا أقول لك إذا أبزعت خوبوتا كريستوس أبغاتكم تسفا خبرة بال تغسيت صف تسفا ناتي كرايست تسفا ناتي كبرت راي يسوع قويتا عمر عنا مش سبنا يمر على انتي مودبا كونفيت عمر عنا كريستوس أبغاتكم تسفا خبرة زبل تنيرو يسوع قويتا لا يعقل عمر أول عمر عي كريستوس تسفا خبري عبيتي كريستوس تسفا خبري عب حداري كريستوس تسفا خبري عب غرغلوتي كريستوس تسفا خبري عب زخد كو زبله كريستوس أباي تسفا خبري نجري كاب كبرنا بكبري أنا هيوتي كاب كبرنا بكبري آمين دو سما هاي كونفس مخنياتو زمك حلو تسفاي كريستوس تراي عب غرغار كدربينا خوليم عب استفلالي نجر كفتننا خوليم جلسات أبوتا أب جلس أبوتا شموخا خوليم كاوس يوم كم سبت فر كدربي خا خوليم عب تفلالي نجر سب كدايبك خوردك خلي تسفخا ذهبك كجن أموني آمين دوسام آمين دوسام عب غرغار كدربي خايم نجوس جيرو هتساكر آمين دوسام تسفخا هتساكر خب غرغار تسفخا خب حواتك هتساكر حواتك قانولك حميوك هتعرفوها زكو خمزي خبلوها خوليم بايزوي أنا بنسنتي بزحفتنا يا حليف هذا جزء ختم عمله تأكيد مزني حاسوت ممري خيط قبله توهيل أبا من تيزاربكم الله قدم كوي قدم عسران قلنا أنا خا قريه مش طفلت أتسيل يزاربني رشوا يسوع قويته دحر 10 عامات حدث برغيبني كفتهم زحمين زنور أبس مرات رغيبنا شعو نبي دايلس ناب كم زخمزة وا مش حتى أتي زدا إليه قدم كمان ديلني صعب ليلني
قال أملاخ ده يكون مهرنا مكرا مهرنا حج صغبل أي تملس ندعري تلت ويتباركه يسوس قويتاي ببرهان قال أملاخ كرم 10 عمد زاتنا يو يسود حر 10 عمد تردي ومت برهان عمدات كايز بجوا بتمكرو تبصعو بتمكرو اسرائيلاوين 4 عمد وصلوا لهم مدر بدا بمغلاطنا እግዚአብሔር 4 معالتين يرو استراتيجي revelation ህይወት ከሐጽር ይዝገብሮ ህይወት ከሳክሰስፉል ይዝገብሮ ጎደናኻ ጻዕረኻ ቀሊል ይዝገብሮ ይሕጽሮይ ዛስዋይ እግዚአብሔር ንሙሴ ገጻይ ምሰኻ ይኸይድ ከዕርፈካ ይኸይሎ ሙሴ ኸንታ ይሎ መገድ ኸፍልጠኒ show me the way መገድ ፍልጠኒ ናይ መገድ ክብርኻ ፍልጠኒ ዳር ክብርኻ ረየኒ ይሎ ኢየሱስ ጎይታይ አባኻ ዘሎ በክርስቶስ ኢየሱስ ክብር አምላክ ክትፈልጥ ክጅምር ከለኻ ጎደናኻ ጥዑምን ሐጽሪን ዝኾን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በኢየሱስ ክርስቶስም ጎደናኹም ናዕረፍት ይኹን አሜን ዳሰም በተሞክሮ ይኮን ካን ክትበጽሖ ተደለ በብርሃን ቃል አምላክ ተመላለስ በብርሃን እግዚአብሔር ቃል ተመላለስ ህይወትካ ጥዑም ክኸውን ጻዕርኻ ክውዕድ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይኹን የሴፍትሪ ወለኹም ሕጅብዚ ኣብ ቅድሚ መን ይዝመጽ ደሎ ኣብ ቅድሚ ፈርዖን ሕልም ሓሪሙ ሽዑ ኸንደራይ ፈርዖን ታይልዎ ምኽሪ ነጊርዎ ዲቫይን ስትራቴጂ ኒና ናምሽ ዝን ግበር ዝን ኣክብ በዘ 7 ዓመታት ድሕሪኡ ኣብ ሃገር ባይዘወይ ሓደ ሰኔት ናይ አሜሪካ ታይለ ተዛሪቡ እዚ ፒራሚድ የሴፍሲ እኽሊ መዕቆር ኢሉ ዝሰርሖ ኢሉ ተዛሪቡ ዓለም ሁሉ ተናዊፃ ነይራ ከኪስ እግዚአብሔር ስለምታይ ምስ ግብፃውያን እስራኤላውያን ዘይዋጎም እቲ ፕላናቶም የሴፍ ሓንፂጾ ጥበብ አምላክ ነይሩ ያው ምስ የሴፍ ዝገበሮ ጥበብ ክቃለሱ ይክሉ ነው እስራኤላውያን አይኩሎም ነው ዛት ዋይ ገዚአሞም ምሕደራ ነይሩ ወይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታይ አሜን ሽዑ ኸንታይ ኢልዎ ብዚ ንስኻ ኣብ ልዕሊ ከማኻ ዝበለ ኣስተውዓልን ፈላጥን ይልዎ ንስኻ ኣብ ልዕሊ ቤተ ይኩን ኩሉ ህዝበይ ንቓልካ ይተኣዘዝ ኣነ ብዝፋነይ ጥራይ ካባኻ ዝዓቢ ፈርዖንካ ንየሴፍ ርአ ሎሚ ኣብ ልዕሊ ኩሉ ሃገር ግብፂ ሸይመካ ኣለኹ በሎ ፈርዖን ድማ ቀለቤቱ ካብ ኢዱ ኣውፂኡ ኣብ ኢድ የሴፍ ገበረሉ ሻሽውን ከደኖ ኣብ ክሳዱኻ ድሪ ወርቂ ገበረሉ እቲ ኻልኣይ ሰረገላ ድማ ኣወጥሖ ቀቅድሚኡ ስገድ ኢሎም ጨደሩ ኣብ ልዕሊ ኩሉ ሃገር ግብፂ እውን እዚ ኸ መንፈስ ገዛኢ ዶሚኒዮን ስፒሪት አሜን ዶሰም ፍልጠት ኣብ ዘሎ ጥበብ ኣብ ዘሎ ምርዳእ ኣብ ዘሎ መንፈስ ምኽሪ ኣብ ዘሎ መንፈስ ቅድስና ኣብ ዘሎ እግዚአብሔር ርእሱ ብምልአት ክገልጽ ከሎ ገዛኢ ዝገብረካ ንጉስ ግብፅን የሴፍ አምላክ ሙሴው ኢሉ ይኮን እንድሸሞ ደሎ ፍልጠት አለካ ጥበብ አለካ ምስተውዓል አለካ መንፈስ ምኽሪ አለካ መንፈስ ቅድስና አለካ ታሪኹ እኮ ነጊርወይ ተኾንካ ተኣሲር ካሎ ኢልወላ አይበሎ እንታይ መሰሪኻ ከይስ እንታኾንካ ተኣሲርካ ከምዛ ዓይነት ሕልሚ ንፈትሕ ከምዛ ዓይነት ሰብሲ ኣብ እስር ቤት ይኣቱ ኢሉ እኮ ኣዘራሪቦ ኣሎ ኢየሱስ ጎይታይ ኣነ ሓጢኣት ንኸይገብር ተኣሲረ ኢልወሎ ግብፂ ንጉስ ግብፂ እኮ ገሪሞ ኾን ኣቄደ ይኮን ንስኻ ኢልዎ ብኩሉ ዳይመንሽን ክራይስት ላይክነስ የሴፍ ማለት እኮ መልክዕ ናይ ክርስቶስ ማለት ያቡል ይከዳ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ኣብ ግብፅ እንታይ ገረካ ኢሉ ኾይኑ ገዛኢ ሸይመካ ስድሩኒ ያዕቆብ ክነግሮ ከሎ ሕዋቱን ያዕቆብ ከሎ እንታይ ኢሎሞ የሴፍ ወድኻ ኣይሞተን ኣብ ግብፂ ገዛኢ ኮይኑሎ ዶሚኒዮን ስፒሪት ኣብ ልዕሊ ድኽነት ኣግዚእዎ ኣብ ልዕሊ ሓጢኣት ኣግዚእዎ ኣብ ልዕሊ ጽንኢ ኣግዚእዎ ኣብ ልዕሊ ኩሉ ክፉእ ነገር ንየሴፍ ኣግዚእዎ ገዝ መንፈስ ገዛኢ ብምንታይ ብጥበብ ገዚኡ ብምስተውዓል ገዚኡ ብቅድስና ገዚኡ ብመንፈስ ምኽሪ ገዚኡ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን አሜን ዶሰማ አሜን ዶሰማ አሜን ዶሰማ ኣብዝና ቸርችና ብጎኒ ክልተ ዕምባባ ኣለዋ ክልተ ኣውሊዕ ኣለዋ ኣብቲ ሎጎና ቸርችና ዘናውልዕ እዚ እንታይ መሲልኩም ትርጉሙ ኣብ ዝኾነ ዘመን ዘይሰግዳ ዘይምብርከኻ ጽቡቃት ሰዊት ማለት ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ የሴፍ ጽቡቃት ሰዊት ጽቡቃት ሰዊት ዳንገረን እስራኤል ንግብፂ ንሙሉ ዓለም ሙሉ ኮይና ኣብ ግብፂ መጽዩ እንታይ ክገብር እኽሊ ክዕድግ እዘን ጽቡቃት ሰዊት የሴፍ ዝረአየን ባር ጽቡቃት ነፍሳት ማለት እዩ ጽቡቕ ህይወት ዘለወን
ጥበብ ዘለወን ምስተውዓል ዘለወን መንፈስ ቅዱስና ዝተመልአ ፍርሃት አምላኽ ዘለወን ኃይለ አምላኽ ዘለወን ናይ እግዚአብሔር መንፈስ ዝግለጸለን በመንፈስ ዘመላለሳ ጽቡቃት ሰዊት ማለት ኢየሱስ ጎይታይ ንጉስ ግብጽ እንታይ ለው መወዳታን ዮሴፍ ኣብ ልዕሊ ኩሉ ግብጽ እንታይ ኩን ንስኻ ገዛኢ ስፒሪት ኦፍ ዶሚኒየን መንፈስ ገዛ ምሽልና መንፈስ ገዛት ኢልና ኩሉ ጊዜ እምበር ናይ ሰማይ ጥበብ ኣብ ህይወትካ ክገለጽ ከሎ ገዛኢ ኢኻ ትኾን ኣመንቲ ገዛ ኣብቲ ፈተናኻ ኣብቲ ሽግርካ ኣው ኢኻ ትገዝእ መንፈስ ምስተውዓል ክመጸካ ከሎ ኣብ ልዕሊ ጸላትኻ ኢኻ ትገዝእ መንፈስ ምኽሪ ክመጸካ ከሎ ኣብ ልዕሊ ኩነታት ኢኻ ትገዝእ ኣሜን ዶ ሰማ እዚ ሸውዓተ ናይ እግዚአብሔር መናፍስ እምበር ንኣማኒ ኣብ ምድሪ ተኸገብርዮም ራ ዮሐንስ 5 ንኸይድ ኩላትና ንያቱ ለማዓንት መደምደምታት ንገብረሉ ስለ ዘለና ከነንብቦ ኣለና ራ ዮሐንስ 5 ኢየሱስ ጎይታይ አሜን ዶ ራ ዮሐንስ 5 ካብ 6 ጀሚረ ከምበ أما أخلت زفانن توم 4 إنسان أما أخلتهم شماغلتاتن تحريدهم زنبر زمسل جنشل دويلو ريخو بس شوعات غرنا شوعات عيننا اللون ساتهم كاتهم نبزل أمدر تلاقوا شوعات منافس أملاخهم نسمت إن نتمت حاف كابيمانا إدتي أبزفان تقمت وصدو نتمت حاف كوصدو موتهم 4 إنسان توم 4 شماغلات نفس وكفهم مسن كون عطانا زملت وورك نحزهم زدما صلوتهم قدساني ኣብ ቅድሚት ገንሸል ተደፉ ንሳቶም ከ ተሐሪድ ካስ ብደምካ ካብ ብዘሎ ዓለታትን ቋንቋታትን ህዝብን ህዛብን ንኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ንኣምላኽና ዝኾኑ መንግስትን ካህናትን ገቢርካዮም ኣብ ምድሪ ድማ እንታይ ክገብርዮም ነና ዓውበል እጆ ኣበይ ነና ኣብ ሰማይ ኣብ ምድሪ እንታይ ክገብርዮም ከነግስዮም እቲ ዕላማ فقاد أملاك صلوت مهرنا مسولو قويتاي تايلهم فقاد كخمتي أب سماي أبي يغون عم مدري اسكبل قويتاي ما تيوس عمو شيخ مورم كلهم تايلهم بمنفس دخاتات منقس سمايات نايمنع ناتاتهم بصاني ميل بالحريقة عقالات نمن كورسوي نمدر كورسوي يسوس قويتاي أنا خورسا يسكن زعلم بل أب عالم كتوصا يكون أنك تسأل زلك أب عالم كتجزي خاصة أمين دو سم بفلتات كتجزء إخاء بتقبب كتجزء بحيلة كتجزء بقدسنا كتجزء بتناك زيابير منفسه وبهاري كم منقسن كم كهنن كون كختم مال على سناك زيابير علامة أتامين دوسام أم مدري أنت هيدي بلدلو يسيف أم أنت هاي نجسو أم مدري كلام الله أنت يزبر رومي حمشته توم ترفت أجان وهبت أجان تقبلوا أبيه وتقبريهم بزح كجوزيه أمين دوسام سخا ترفت أجان وهبت أجان سلة توهابك يا خكو كرايس توهابك أمين دوسام أندر جريس لزونك تحت أجان لزونك أبيه وتكتجزيه أمين دوسام بتحيل زمان نسكبر نخلو يخوله أمين دوسام يسيف مبار تريولهم نيسيف هيوت شو عاتيهم نايك زيابير منافس أبي هيوت يسيفنا نري كبرنا أملاهم زم شو عاتنا إجزابير منافسي أبي هو حدا أماني كجلس خلو ويدما مانيفست كسرعه خجمر أوبريت كجبر خجمر خلو قبل عليه خاص جلس تنبيت كنا جرا كلام ما عندي زراجم 3 سنة زراجم 3 سنة كين كيدنا يسوس قويتاي أمين دو زراجم 3 سنة كاب 10 زلاقم 10 دا يزبل ننبوبو بحنساب كلاتنا بزعبا يسيف دما بلا بزعبا من و10 تخلت حواتيهم نيرهم بزعبا يسيف ليترالي قبل علي وزنبره صقا موسى خزارب كله موسى دحريو مش موسى صحيفو مش حكاي يسوس قويتاي رايون تايلو مدرو بمن تبارختون بእግዚአብሔር تبارختون بتخبر ناي سماي ነገርን باولن بين بتخبر ناي من نجر ناي سماي سكبل ناي سماي خبر مني منفس قدوس امين دو سما بتخبر ناي سماي انتي نجر شعوخه بتي ابتحتي النبور زلو معمو بتخبر اوتو صحي بت بوارح زبقل كبور نجر بت نايت انتوان اخران زعاشه نجر بت ناي زل عالم كربات دما زخبره نجر
زخبره أبلع لي يسيف شعوغا بترنا يمدري خمر نجرن ملعتان بتي أب عشاق قطع زنبره مجوس زي أبرس يسيف أمن بس أتخاب حوات وتفليه يمسح أب عشاق قطع زنبره مجوس تاي مالتي زي أبير نموسي أبي تجري تسلو خطوة عقولنا أقل قلت كفاية والله أب عشاق قطع زي أبير نجيبسي نفرقون سراويت نجيبس أويان عب حرزة حل نهزبك زي أبير كاب عبارنت كاب مكرة كاب سبب أوصيو نخنا أنزقت استجلت خبري مالتي أمين دو سمع بس خبر زي عمان يخون يلو أبلع لي يسيف نمنتاي أبي يسيف فلتات نيري أبي يسيف طباب نيري أبي يسيف قدسنا نيري أبي يسيف منفس مخر نيري عم منفس أبي يسيف منفس جزاء نيري يسيف أبي سربيت يتوه جزاي تم حلقة نسر بيت تايزقلنا بزعبة توموس راسي أحل النبري لك يسيف بيت بوتيفار أتوه بيت فرون بيت بوتيفار تاجروا بيجا كاسبيته كل نجار هي بكالله خيله عطا يسوس قويتا يسيف أبز خيت كايو خيت كات أتي خيو جزاي نمنتاي تبالله منفس عمل خالله مستوى على الله منفس مخر له منفس حيل له حيل خمس الله يسيف كنقرأكم إذا كله عينت ودع عسر شو عت عمد كله أبرة أب جود قادي تدربي إذا كله عينت فتنا خمس وحنت معلدك إم حيزي فلتني عوات مصر خوهم تايلوم تم زودلوا تم دشتوا يسيف مخان مسفلت أنتهم جرام بجخاي تدفعنا بجخاي تقتلنا عتايلوم عاملا خيوتكم كده حندلي وقدموا لي خني أتا لو مكون إيش تيسبكوا هم زيل تزاريبني كم زيل حاميني كم زيل إذا حسب الليل كاكل لبخا صبر جود سمعتك وتوص أب مدرخ توص تحاميو تصرفو تبكي نجزي أبي رحلي في كاتبه ترقمو يسيفكوا شيء أمكوا زخلوا قبل عليه زبط بدل حتى مع الدك إم حزي فلت This is called spiritual power بمنفسه أبتنا وش يسب بحيل خطبرت عشوقهم مسكون لهم قدسان ها نتاني فلتت حلفت بالفقري مش حيلي ناي فقر منفس ناي إمنة منفس يزقبره زمتعل ناي كريستوس يسوس حيلي معرتني هم تقول ترى يكونن كينيو نجارات حليف كا ختستوعل عقمي يزبك كألنتي يزبك كبرنا أملاقهم يسوس كريستوس قويتاي إذا شو عتي وناك زيابير منافس أبي وات يسفينا نريو زلنا يسف شعون إسرائيل وين عم مدري يغميتوه عم متى يغميتوه قوشين نسكبر قوشين تاي مالتي land of comfort and plain مالتي ناي comfort بوتا ناي مبزح بوتا مالتي 7 نفسات آتيهم كندي واتيهم 2.5 مليون أمين دو سامة بار حزب أملاخ نام مدر قوشين كأتخلو كفري يتجمر نام مدر قوشين زأت وكا كنت أبابي نام مدر قوشين زأت وكا فلتأتي نام مدري كومفورت زون زأت وكا ناب بوزغونا ناي متصنع عبوتا زأت وكا مستوعالي حيليو نايك زيابير باريو نايك قدسنا منفسيو أفت نايك زيابير ناي عرفت بوتا زمالا لساك أمين دو سامة قويتان تايريدو أتم تصعرون تصعرزو خبردكم نباين عانا خارفوكم مسبالة كباي تمهرو نفسهم تخطرة كبيع أي سمعهن عرفت خطرة كبيع بار آنن ولدونين كان أعرف لومي ناي سماي فلتاتي زدلي ناي كبر فلتاتي ليك بات ناي سماي زخبر نجار باتر ناي مدر نجار زخبر نجار إيكونومي مالتيكو ناي مدر زخبر نجار أفتك زيتي إندستري نايري نيرو حرشة أبغي زي يسيف ناي فابريكا ناي بلاستيك فابريكا تنجر كثير كالله قرات أخلت لك نجسكا يسوس قويتاي أرى بيزنس كون ديفاين استراتيجي يدلك يسرح سرح بيزنس كسرح ديفاين استراتيجي يدلك مغرى أملاخ يدلك يسوس قويتاي هذا معلتي أو هذا بوتا جزاء تخاري بس مراي سكرنا كان إيش مسكرنا له ما عندي زعبات بيزنس يا خنا أقولكم ده أفتح جزاء نمتصل يتكت كون إني تخاريا نمتصل يتراي تجي ترافل إيجنسي أنيرا أو وش تجزاء نيروا تتعصر على ناس لازم برد كله تكال نيرني أو لازمونت كتسليله جزاء تخاري معنا دهر تا سكرتاري زم جزاء سي ذات كال كثيرة توميا ليه تكاريات بلني
وانا غاي فلطوني با شو تصلي اوشتي سلام رغيبه دار كزاي ليا تخاريا مالتي شملويت اي قلم لا يقولك بون كاسا اصلا جميره اجي غويتا حزايلني غويتا حزايلني يسوس غويتا ግን ስራሕ ፈሰርሐ ይፈልጥኒ ينو وات هابن دحري شمونته ورحت شعته ورحسنا تتكالك شطو دولهم تم واناتات سخايخا تخاريخا دلخ موت تجزا دي خايلمني يسوس غويتا واجزا ويليم اي تركبنا تاع لايسنس كورونا املاغ يسوس غويتا انا صراحه الله يكونكم زياده غويتاس نزي افليت كاي خمالو زغلو شمونته وري حزايل كان يسوس غويتا ايميديتلي تايكم زغبر كتفلطو ابا خلوخو كابوم غنزب كيتقبلكو ابا خلوخو شيطان نعم غنزب ميبه بزح غنزب ده كندز غنزب كسيبولكم دقاس كيتسونو بزح لا على 300 شح زغون غنزب رخيب الله معناتي ديفاين استراتيجي وصاني على بيزنسكم يسيف فرعون دبلو دبلو طميت مصالو غرات اخل زرا ها طميتنا مصخلو انا ناي ديكوريشن كامباني خغبرتلكا سب دبلع سينو ديكوريشن اگزن You need divine strategy. مدري بعرب ناي سماي نجر زخبر نجر مالت ناي إخزابير كبري ناي إخزابير هلاونت ناي إخزابير presence حلمي يحلمني ريسيف زسجد حواك كسجدوا عند عصرت حدا نداتي ننداتي انت جبر الله سجد الله يوم يزبل بار نحن هنسجد الكلام أيقونن بتأمت نزب إسرائيل ملو ترد أيقونن نعلم ذا سجد كفو زمني ما تنيرو يسيف زمن يريو نزل زمن زمت زلو نزل سجد ناي وردت ناي مكرا ناي ጭንቀት ناي سدت كفوز ሆነ زمد ايكونومي زسبرلو زمن انا لو حد استراتيجي عايزه دوك بليلو ابزخدكو خيده انا عيسجدني امين دو سمع انا بطبب كملاعي زاسواي كل غزي يصلي كفو زمن مصالو نعلم مولو زسجد مصالو اصلو كوينيرو نتوم تمالد شوطني زنعوها غلغلفهم عالم مولو زسجد زمن مصالو سلازي انا ديفاين استراتيجي يصلي اسر بيت اتو شارا باكاستا كاندا يبلالو ابيت فورونتو اتسبيتم زخي ام نوت اب انترتينمنت يلخون يلوا ام زنقع يلخون انا ولدو زدحن قبعت دل يلخو نهزبي زبجوت طبع امين دو سمع ابزخدو خيدو بمنفس يزملا عبز خده خير بمنفس زمان زغلو شجر عبز ناتنا جنريشن تشرش خيمه تقولو تشرش خمس عصون فلتني انا فلتني ري بايز معايا يكونن غويتا غليص لي نخالو سبات غليصلهم نير يسوع كريستوس غويتاي مكرا خمصيو امنت خو ستوريم امنت خو موتيم ابسر بيت كبلو نخلو انا ابسرك شيء نزدل نير كما غير خوصي انا نشتي قول عين نير كما يجرى خوص انا زمكرا توم زنغورنا زنبورو خا اتا انغاغرا كبد جيرم نغورنا سلازنبورو كم شعل شعت موت كوينو يسمعنا نير يسوس غويتاي ينو وات هابن كلتشحن كلتن ابسر بيت كلنا عرفتي نيرو مساي وصم مسوال كان سخا توصا لك حبز هاجر يلمني منفس قدس نو يتوصني خايلنا نسوم موصيم انا بيرترا تريفه شعونتاي حسب نيرسكي انا سكافتم سماعتا دهوني مالتي قلب هم يدعسنير بقى شيطان بفرس امور يملئو كافتم زموتو كافتم سماعتات ان شاء الله بونجل دسو كباتاتهم مالتي انس قلب اشتكل عقوا دحار غويتا بزعبا خبري خمهرن مجمره بزعبا طبب خمهرن مجمره بزعبا مخر خمهرن مجمره انا ام انتشابل امين دو سما انا كحزن زخل فطرت يلن قبل جميره يسوع كريستوس غويتاي ذاسوا يا بير ترخن مصخلنا ناي كبر هيوت امين دوسام ناي كبر هيوت ينو وات هابن حدا معلت تتقاقو غنا بيزنس كا نغركم حدا عركي دفي ناب حدا ريستورانت صراحه يتني ازي اخت اتولكا بجا خيليو اوشتيك عاري اتي دعرت شعات ورحي من فسكدو شيت كاي وصايل كي ربح كلها اره خساره معات اغرغر امتيا اي كسوركم دحاني املاح مسكن جن بكالايز نبر انا قلتي فصل زوصاو اي كسوركم منفس كدوس غدفا تشعات ورحملو نخنتو you have to have divine strategy ملوكوتاو استراتيجي يدلكم whatever business كتغبروا whatever مسمن تحاوروا كل غزي يسيف ننغوس غبط انتاي زبلو زلو كفو زمان مصالو اخلاك انتاي اخلي نغوس غبطي ورق انت زكب ورق انت خغبرخل تتريسوا حدري خموت لي ولا حدا نغير يقبرولن
ንንጉስ ገብቶ እንታይ ለመኺርዎ እኽሊ አክብ ዲቫይን ስትራቴጂ ማለት ከምዚ አሜን ነው ሰማ ኩሉ ጊዜ አገልግሎት ከተገልግሉ ከለኹም ኩሉ ጊዜ ክትጸልዩ ከለኹም ኩሉ ጊዜ ዝኾነ ይኹን ነገር ክትምድቡ ከለኹም ጎይታ ምኽርኻ ጎይታ ጥበብ ሃበኒ ጎይታ ምስተውዓለ ይክፈቶ ጎይታ ብዛዕባ እዚ ነገር እዚ ፍልጠት ደለለኹ ጎይታ ብዛዕባ እዚ ነገር መንፈሳዊ ባህሪ ናተይ ስራዓዮ እግዚአብሔር ንግብፃውያን ንእስራኤላውያን ወርቅን ብሩርን ሂቦም ሓከደ ይኮንኩም ኣብ መገዲ እንታይ ሰሪሖሞ ጣዖት እንዳኾይኖም ሰሪሖሞ ጣዖት ዕላማ ይብሎም ሙሴ ምስ ናይ እግዚአብሔር ክብሪ ክመላለስ ከሎ እስራኤላውያን ጣዖት ሰሪሖሞ ዝሃቦም ጊፍት ሓኒቆም ንምንታይ ፍልጠት የብሎምን ባህሪ የብሎምን ነቲ ዝረኸብካዮ መጎስ ንዑ ዝኸውን መንፈሳዊ ባህሪ ኩሉ ጊዜ ወሳኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ጎይታ አሜን አሜን ደው ሰብ እንዳትኻን ተንሲየን ዶበላ እንዳተይን እንዳት ዝወለዶን ተንሲየን ዶበላ ወለዶይ ንኽብር ክንብል ከለና እምበር ወለዶና ብፍልጠት ወለዶና ብምስተውዓል ወለዶና ብቅድስና ወለዶና ብናይ እግዚአብሔር ምኽሪ ንኽብር ይኸውን አሜን ደው ሰማ ንኽብር ክኸውን ይስክበል ታሪኹ ብስደት አይውዳኒ በመከራ አይውዳኒ በእስር ቤት አይውዳኒ በኽፉ ነገር አይውዳኒ ታሪኽ ዝልውጥ ክብርሎ ወለዶይ ንኽብር ክንብል ከለና እምበር አነ ደው ክብለ ወለዶይ ካሒዘዮ ደው ክብለ ማለት አሜን ደው ሰማ አሜን ደው ሰማ ሩሱ አይድንኒው عشيتنيو نبارنت አይከውኒው ብጥሜት አይጠፈኒው ብድኽነት አይጠፈኒው ዲቫይን ስትራቴጂ ሎ ዲቫይን ጥበብ አሎ መለኮታው ምስተውዓል አሎ ኩሉ ጽቡቕ ነገር ዘደለ ዘበለን ህይወት ንፍርሃት እግዚአብሔር ዝኾን ኩሉ ኃይል ተቀቢልካ አባኻ ጸጋሎ አባኻ ክብርሎ አባኻ መንፈስ ቅዱስ አሎ አሜን ደው ሰማ ጥበብ ሒስካ ውፃ ንዓኻ ዝኸውን ወለደኻ ዝኸውን አሜን ደው ሰማ እስከ ያሰብች ካብ ዘለና የተሲና እንጸልይ አሜን አሜን ደው ሰማ አነ እስክበል አነ ቤቴን ንእግዚአብሔር ከነገልግሊና አነ እስክበል ንዓይ ነዝወለዶይ ዝኸውን ጸጋ ጥበብ ኃይሊ ብርሃን ምኽሪ ሒዘ ክወፅእ እስክበል አነን ቤቴን በል አይንን ብርከኽኒና አነን ወለዶይን አይን ሰግድኒና ሃሌሉያ ጸልስከ ሃሌሉያ ሎሚ አነ አለኹልካ እስክበሎ መንፈስ ቅዱስ አምድሪ ከም ንጉስን ከም ካህንን ኮነልካ አብዝ ምድርዚ ንስምካ ከንግሶ አብዝ ምድርዚ ከኽብረካ አብዝ ምድርዚ ከግዛካ አብዝ ምድርዚ ቤተክርስቲያን አይትንብርከኽንያ አብዝ ዘመነዚ ቤተክርስቲያን አይትሰግድንያ አብዝ ምድርዚ ሕዋተይ አይሰግዱንዮም አብዝ ዘመነዚ ወለዶይ አይንብርከኽኒ እስክበ ሃሌሉያ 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 ማሮ ሸገበገ ዘገበገ ዲያናና ማግራሶን ትሮዲየ ደበግራሶን ተላባጋስ ማሮ ፈገ ሸገበገ ዘገበገ ደበግራሶን ተለበጋሳ ሪሻጋ ዛጋንዳላባጋሱ ፕሬዘንት ተለበጋስ ጸል ሎሚ ኢምፓርት ግበረን በሎ ሎሚ ኢምፓርት ግበረን ጥበብ ኢምፓርት ግበረኒ ሎሚ ምስተውዓል አብ ርእሰይ ግለጾ ምስተውዓል ከአብ ርእሰይ ብርሃን ከአብ ርእሰይ ብርሃን ከአብ ህይወተይ መኽርኻ አብ ህይወተይ ኃይልኻ አብ ህይወተይ ባህሪያትካ አብ ህይወተይ ናትካ ዘበለ ናተይ ይኹን አተናትካ ዘበለ ናተይ ይኹን ንወድኻ አባይ አብራህዮ ንወድኻ አባይ አኽብሮ ንክርስቶስ ግለጾ እስክበሎ መንፈስ ቅዱስ ዕድል ሃቦ ብሙሉ እንትኑ ክግለጸልካ ብኹሉ እንትኑ አባኻ ክጋሃድ ለማዓንት ሃሌሉያ ጸል ብልሳን ሃሌሉያ እደለካ ኣለኹ በሎ እጸማዓካ ኣለኹ በሎ እጽኻትኩም ኮይሎም ጎይታ ክፉአት ክነስኹም ንደቅኹም ጽቡቕ ህያብ መሃብ ካፈለትኩም እቲ ናይ ሰማይ አቦም ግዳ ንዝልምኑ ወይሉ ክንደይ አብዚሑ መንፈስ ቅዱስ ዘሂቦ ሃሌሉያ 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 አቦነ መስግነካ አሎና ምሳና ስለዘለኻ ተባረኽ አማኸልና ስለዘለኻ ተመስገን ጎይታ ሆይ ንጸልይ አለና ናይ ማንም ሰብ እንዳአቲ ከይትንብርከኽ ከይትሰግድ ሎማዓንቲ ስለ ህዝብና ስለ ህይወትና ስለ ዝማሕበር ስለ ዝሕብረት ስለ ሕዋተይ ስለ ዝወለዶና ብሽም ኢየሱስ ኣብ ቅድሜኻ ንቐርባለን እንዳአቶም ተንሲያ ደው ክትብል ማንም አማኸልና ድኹም ሰንከልከል ዝብል አያሃለሁ በኢየሱስ ክርስቶስ ስም አቦይ በኢየሱስ ስም ምስክርነት ናተይና ሕዋተይን ገዛአቱ ኮይኖም
አራዊት በሊዕዎም ዝተባሃለ ነገስታት ኮይኖም ጥራይ ይኹን ተዓዊቶም ጥራይ ይኹን ቀኒዕዎም ጥራይ ይኹን ሰሊጥዎም ጥራይ ይኹን ተባሪኾም ጥራይ ይኹን ፈሪዮም ጥራይ ይኹን በዚሖም ጥራይ ይኹን ለማዓንቲ መንፈስ ክብርኻ ማእኸልና ክግለጽ ብኽብሪ ክትፈልየና አምላኸይ አማኸልቶም ንግን አምላኽ ዝግዝኦን ዘይግዝኦን ዘሎ መፈለላይ ክትሪኦም ተባይለኸም ተጻፍ ንዓኻትኩም ሰማይ ትፈርሁ ግና ፀሐይ ጽድቂ ክትበርቀልኩም እያ ተባይለኸም ተጻፍ ለማዓንቲ ብሽመ ኢየሱስ ፀሐይ ክብሪ ክትበርቕ ኣብ ህይወትና ጸልለኹ ናይ ክብሪ ፀሐይ ክደምቕ ንጽልይ ኣለና መገዲ ጻድቃን ግና ከም ብርሃን ወገግታ ፍጹም መዓልቲ ክሳዓት ትኸውን እናወሰኸ ትደምቕ ተባይለኸም ተጻፍ እናወሰኸ ዝደምቕ ክብሪ ኣባና ይገለጽ እናወሰኸ ዝደምቕ ሓይሊ ኣባና ይገለጽ እናወሰኸ ዝኸይድ ፍልጠት ኣባና ይገለጽ ኣቦ ብሽመ ኢየሱስ ኣብ ዝወለዶና ነገሰ ጥራይ ክኸውን ተዓወተ ጥራይ ክኸውን ኣቦ በኢየሱስም ሰለጦ ጥራይ ክኸውን ምስክርነቱ ክልወጥ ታሪኹ ክልወጥ ትርኢቱ ክልወጥ ብሽመ ኢየሱስ ክርስቶስ ንጸልይ ኣለና ሎሚ ነገር ዝልውጥ ክብሪ ሎሚ ትርኢት ዝልውጥ ክብሪ ምስክርነት ዝልውጥ ክብሪ ይምጻእ ኣብ ነፍስ ወከፍና ይገለጽ ኣቦ ስለ ሁሉ ነገር ተመስገን ምሳና ስለ ዘለኻ ተባረኽ ኣባና ስለ ዘለኻ ተመስገን ኢየሱስ ጎይታይ ናይ ብዙሓት ደስቲኒ ለማዓንቲ እንዳሞለቐ ኣሜን I'm sensed in my spirit ናይ ብዙሓት ሰባት መወዳእታኹም እንዳጸበቐ እዩ ካብ መጀመርታኻ መወዳእታኻ ክጽብቕ እዩ ካብ መጀመርታኻ መወዳእታኻ ክጽብቕ እዩ ክርስቶስ ኣባይን ኣባኻን ተስፋ ክብሪ ስለ ዝኾነ ካብ መጀመርታኻ መወዳእታኻ እዩ ዝጽብቕ ኣነስ ክበል ካብ መጀመርታይ መወዳእታይ ክጽብቕ እዩ ክበል ክርስቶስ ኣባይ ተስፋ ክብሪ እዩ ክርስቶስ ኣባይ ብርቱዕ እዩ ክርስቶስ ኣባይ ሓያል እዩ ክርስቶስ ኣባይ ህያው እዩ ኣነ መንፈስ ህይወት መንፈስ ትንሣኤ ስለ ዝተቐበልኩ ክብርትዐ ኣይደክምነ ክህይነ ኣይሕለልነ በኢየሱስ ክርስቶስ ስም ጸልለና መንፈስ ቅዱስ ሎሚ ኢምፓርት ክትገብር ንኹሉ ቸርችታት ንኹሉ ማሕበራት ንኹሎም ኣገልገልቲ ናይ ማንም ውድቀት ከይስማዕ ናይ ማንም ድኻም ከይስማዕ ናይ ማንም ዓወት ጥራይ ክንሰምዕ ጽቡቕ ዜና ጥራይ ክንሰምዕ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ኣብዝናትና ጀነሬሽን ሎሚ ከምቲ አስቴር ዘንገስካያ ከምትና ማርዶካይ ዘንገስካዮ በኢየሱስ ስም ኣብ ኩሉ ነገር ክገዝእ ንጸልይ ኣለና ኣብ ህይወት ክገዝእ ንጸልይ ኣለና ኣብ ህይወት ክነግስ ንጸልይ ኣለና ኣብ ኩሉ ጽቡቕ ነገር ጸብለል ይኽወጽእ ንጸልይ ኣለና ሃሌሉያ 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 Rima jaga zagandalabagas in the mighty name of Jesus. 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 Rima zokrejen telebegrasu kravajan talabagasa. ማሮበገጀገበገዘገበገዲየን ነመግራን ቶዲያና ማጋሳ መንፈስ ክብር ብላለሁም መንፈስ ክብር ብላለሁም in the mighty name of Jesus ጸልለሁም in the mighty name of Jesus ጸልለሁ in the mighty name of Jesus ጸልለሁም in the mighty name of Jesus ጸልለሁ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ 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 ማሮበገጀገበገዘገበገዲየን ነመግራስ ቶንትሮዲያና ማጋስ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ናተይ መገድስ ክበል ከም ብርሃን ወገግታ እና ወሰኽኩ እና ደመቕኩ እና ሓየልኩ እና ኸበርኩ እና በርታዕኩ እና ጣሐስኩ ክኸይደስ ክበል ኣነ ካብቶም ዘይምብርከኹ ካብቶም ዘይሰግዱ ወለደስ ክበል ኣነ ቤተይ ቤት ክብሪያ ህይወተይ ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ መልክ ናብ ክርስቶስ እና መሰልኩ እና ተለወጥኩ እና ተغيرኩ ከغير ያስከው አነ ነዓለም አይመስልኔ አነ ንኹነታት አይመስልኔ አነ ካብ ክብሪ ናብ ክብሪ ንክርስቶስ እና መሰልኩ ከغير ናተይ መጀመርታይ ክርስቶስ እዩ መወዳታይ ክርስቶስ እዩ ህይወተይ ኩሉ ጊዜ ናይ ዓወት እዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ጎይታ ነመስግነካሎና ስለ ሁሉ ምሕረትካ ተመስገን እግዚአብሔር አቦ ነመስግነካሎና አኽራናት ኣብ ቅድሜና ጎልጎል ስለ ዝገበርካዮም
تريتنا زلوت برهان تريتنا زلوت أجا تريتنا زلوت كبري أبي هيوتنا عبز حبرت عبزناتنا جنريشن لما أنت سلسة قلت أتمسكن عملاقي إسربيتات حشم شم زبلو ملاختي እግዚአብሔር እስረቤታት ተዓጽዩ ቸርችታት ከበዝሐ እግዚአብሔር እስረቤታት ዓጽዮም ቤት እግዚአብሔር ቤት ጸሎት ዘብዝሑ ኤንጅልስ ለማዓንቲ ዲስፓች ከሆኑ ንጸልያለና ክብርኻ እግዚአብሔር ነቶም ጨኒቆም ዘሎ እግዚአብሔር ብፍርሂ ተናዊጫ ዘላ ነፍሲ ለማዓንቲ እግዚአብሔር አማኸላ ንክብሪ ኣብ ከባቢያ ከም ቀጥርሐው ሆነላ ተባይለ ከም ተጻፍ ብርቱዕ ዝኾነ ናይ ክብርኻ ሓለዋ ንለቀቃለና በኢየሱስ ክርስቶስም አቦ ይጸልልኹ አቦ ንጸልያለና ዳዊት ቤት ዳዊት እናበርታዓት ቤት ሳውል እናደኸመት ከደ ተባይለ ከም ተጻፍ በኢየሱስም ቤትና ቤት ዳዊት ኮይና ትውጻ ቤትና ቤት ክብር ኮይና ትውጻ ቤትና ቤት ዓወት ኮይና ይውጻ አቦ ወለዶና ብሽም ኢየሱስ ብክብር ዝፍለጥ ይሁን ወለዶና በዓወት ዝፍለጥ ይሁን ወለዶና መጎስ ይብዛሐሉ ወለዶና ጥበብ ይብዛሐሉ ወለዶና ምስተዋዕሊ ይከፈት ወለዶና ናይ ቅድስና መንፈስ ይግዛዮ አቦ ይጸልለኹ ካብዚ በላዒ ዘመን ብልዒ ዘውፅ መንፈስ ኃይሊ ኣብ ነፍሲ ወከፍና ይገለጽ እግዚአብሔር ካብቲ ኃያል ዘመን ማዓር ዘውፅ ኃይሊ ይገለጽ አቦ ካብዚ ኃያል ዘመን ብልዒ ዘውፅ በኢየሱስ መንፈስ ኃይሊ ይለغ ሎሚ ኃይሉ ተበልዒው መጻወት ፍልስጤማውያን ዝኸነ መጻወት ዓለም ዝኾነ መጻወት ስጋ ዝኾነ መጻወት አጋንንት ዝኾነ ብሽም ኢየሱስ ሎሚ አንተ ሓርነት ይውጻ ብሽም ኢየሱስ ሎሚ አንተ ሓርነት ይውጻ በኢየሱስም ናይ ኃይል ዝበልዕ ሰበርናዮ በኢየሱስም መንፈስ ድኻም ሰበርናዮ ካብ ህዝብ አምላኽ መንፈስ ድኻም ሰበርናዮ ካብ ዝናትና ወለዶ መንፈስ ድኻም ሰበርናዮ ብሽም ኢየሱስ ክርስቶስ ህይወቱ ናይ ኃይል ይሁን ብሽም ኢየሱስ ህይወቱ ናይ ክብሪ ይሁን ጎይታ ምሳና ስለዘለኻ ተመስገን ስለዛሃብካና ጽቡቕ ጊዜ ምሕረት ነባረኸካሉና ኩሉ ኸባኻ ይኮይንልና ተመስገን ባኻይ ኮይንልና ተመስገን ንዓኻ ክብሪ ንህባለና ኩሉ ኸባኻዩ ባኻዩ በይንኻ ንስኻ ክብሪ ውሰድ መመሊስካ እግዚአብሔር ዓይነማይ ናይ ፍልጠትና ክትከፍቶ ከምታ ኣብ ጊዜ ኖህ ዝኸፈትካዮ ማዕሙቃት ንመርከብና ንላዕለ ሓፍ ዘብላ ወሓይዝ ናይ መንፈስካ ይለቐቕ ንብላለን እግዚአብሔር አቦ መርከብና ናብ አራራ ዘውፃ እግዚአብሔር አቦ ንላዕለ ሓፍ ዘብል ናትካ ህላውነት ናትካ ብርሃን ናትካ ጸጋ ኣብ ነፍሲ ወከፍና ይፍሰስ ኣብ ነፍሲ ወከፍና ይውሓዝ መንፈስካ ከም ብርቱዕ ወሓይዝ ኮይኑ ይውሓዝ ንብላለን ብሩኽ መንፈስ ቅዱስ ስለኹሉ ጸጋኻ ነመስግነካ ኣለና ነገርና ኩሉ ሕሊፍና ነበካ ጉዳይና ህይወትና ኩሉ ንዓኻ ነግዛእካ ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር መንፈስ አማኸልና አለ ሃሌሉያ አነ ለማዓንቲ ንሕወተ ይበልዖ ኣብ ዝተፈላለየ ነገር ዘሎ ለማዓንቲ ናይ ሰማይ ክብሪ ነገሥታት ዝሰኣኑ ክብሪ ህዝቢ ሲኖም ክብሪ ሃገራ ዝሰኣኑ ወለዶይ ለማዓንቲ ግን ክብሪ ሰማይ ክረኽቦም ክብሪ መንፈስ ቅዱስ ክረኽቦም ክብሪ ክርስቶስ ክረኽቦም ክብሪ ናይ ቃልካ ክረኽቦም ክብሪ ናይ መንፈስካ ክረኽቦም ለማዓንቲ ከምቲ ንዮሴፍ ዘውፃኻዮ መውፃእ ክኾነሉ ነዝወለዶ ከምቲ ንዮሴፍ ዘውፃኻዮ መውፃእ ክኾነሉ ነዝወለዶ ሃሌሉያ ጸሊ ሃሌሉያ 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 ኢድካ ትዘርጋሕ ብልዎ ታናይ ክብሪ ኢድካ ትዘርጋሕ ታናይ ምሕረት ኢድካ ትዘርጋሕ ታናይ ስልጣን ኢድካ ትዘርጋሕ እታ ተኣምራት ትገብር ኢድካ ትዘርጋሕ እታ እህታን ጓሂን እትሰብር እታ ብኽያት እትሰብር እታ ናብ ሃሌሉያ ካብ ክብሪ ናብ ክብሪ እትልውጥ ኢድካ ካብ ኃይሊ ናብ ኃይሊ እትልውጥ ኢድካ ለማዓንቲ ኣብ ወለዶይ ትዘርጋሕ ለማዓንቲ ኣብ ቦታተይ ትዘርጋሕ ለማዓንቲ ኣብ ኩሉ ማሕበራት ትዘርጋሕ ብልዎ ሃሌሉያ ጸልዩ ማሮጃ ጋንደል አባሱ ፕራዲያኔ መግራሶን ቶለቬጋስ today is impartation day ናይ ምክፋል መዓልቲ ለማዓንቲ ለማዓንቲ ኃይሊ ተተንኪፍካ ኢኻ ትኸይድ ለማዓንቲ ክብሪ ተተንኪፍካ ኢኻ ትኸይድ ለማዓንቲ ንሙሉእ ዕድሜኻ ሃሌሉያ ናትካ ወረ ነገሰ ናትካ ወረ ገዘአ ናትካ ወረ ተበላዒ ዘይኮነስ ዓራዊት በልዕዎ ዝበሉኻ ነጊሱ ዝብሉኻ ቃል ከወፃልካ ኣብቲ ተሳዒርካዮ ዝበልካ ኣብቲ ደኺመዮ ዝበልካ ዓወት ሒዝካ ክትወፅእ ኣብኡ ተዓዊትካ ኢኻ ትወፅእ ለማዓንቲ ጸልዩ ስለኹሉ ወለዶ ጸልዩ ስለኹሉ ጀነሬሽን ጸልዩ ሃሌሉያ ስለ ማሕበር አምላኽ ስለ ኤርትራ ዘሎ ስለ ኢትዮጵያ ዘሎ ህዝቢ ለማዓንቲ ኣብ ኡጋንዳ ዘሎ ኣብ ቀርና ኣፍሪቃ ዘሎ ኣብ ሱዳን ዘሎ ኣብ ግብጽ ዘሎ ሃሌሉያ ለማዓንቲ ክብርኻ ይዘርጋሕ ብልዎ ለማዓንቲ እዚ ወለዶ እዚ ናብ ክብርኻ ኣቶ እዚ ወለዶ እዚ ብክብሪ ክፍለጥ እዚ ወለዶ እዚ ሃሌሉያ
بحيل خفلت إذا ولد زي بتبوق زينا خفلت يا روجا غابا غازا غابا غاديانا ما غا سانترودياس صل هاليلويا مارو فيجا غبغاندو مانتروزا بروجانتال ازوكرافاجيا ميرفيجا غبغاديا مارو سانتال اباسو بروجانتال ابيغاسا ماروشا كانتال اغاسو كرافاديا ميروزنتال بديانا ماغاندو ماروشانتال ازو بروجانتال ابيغاسا አስቴር ከምዚልዋ ማርዶካይ በዚህ ጊዜ ሲስቅን ተበልኪ ናይሁድ ግና ሓገዝን ሓርነትን ከመጽኢልዋ በዚህ ጊዜ ሲስቅን ተበልኪ ኢልዋ አስቴር ኣብ ቅድመ ነገስታት ደውኢላ ከምዚላ ለሚናቶን ንጉስ ህይወተይ ብድላዬ ህዝበይካ ብልማነ ይወሃበኒ ኢላቱ ለማ አንቲ ህዝበይ ሃበን በልዋ ለማ አንቲ ወለዶይ ሃበን በልዋ ለማ አንቲ ስድራይ ሃበን በልዋ ለማ አንቲ ህይወተይ ሃበን በልዋ ለማ አንቲ ዘመነይ ሃበን በልዋ ሃሌሉያ لما أنت سيزني هبن بلون من فس كدوس أتا زنجة تزرقح بلوه عواجات زقمت الزنجي أتا ناي محرت زنجي أتا ناي كبري زنجي لما أنت تزرقح بلوه هاليلويا أوه هاليلويا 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 مارو فيجا شجع فيجا زجع فيجا دينا ميجاس هايا رابا كاشا كابا كازا كابا كديانا ناماغاندو مارو فيجا شجع فيجا زجع فيجا دينا فيجران ترودياس مارو شانتروديان نميغراسون تولا فيغاسا مارو فيجا شجع فيجا زجع فيجا دينا فيجرا شايكرا زون تالا باغاسا مارو زانتروديان نميغرا شايكرا زون تالا باغاسا وندي نمكرا زتدالوه نطفعا زتدالوه نعسران زتدالوه بيسوسم لما انت صلاتنا زغمطل صلاتنا دسقل نعين نعخن هاليلويا فتعنات افراسنا كبر خلقلناي هاليلويا نغوس كخبرو زدلي كمزي يغبرلو تصعيف خمزلو لما انت اتناي محرت زنگ تزرقح بلو اتناي محرت زنگ تزرقح اتناي فقر زنگ تزرقح اتن حزبها ناب كبري اتزلوت نحزبها اتنقس نولدوي اتنقس ناتاي سيزن ناي كبر سيزن زغبر ناي كبري سيزن زغبر ناي برغت سيزن زغبر هاليلويا منفس قدوس اب حزبها كبير كان دمي كان تجلص منفس قدوس اب حزبها بخبري تجلص منفس قدوس اب دقها بخبري تجلص منفس قدوس اب زولدو بغرما تجلص بيسوسم كبرها ندليالنا يسوس غويتاي غويتا حدا غزي نفريساويان كمزيلوم سخاتكم كم نحد حدكم كبر تقابلوا نتخب حدا املاخ تمص خبر زيت دليو كملكم كتامنوا يغونلكم يلوم اسكلم معنت جن انا خاف سماي زمص خبري كركب يامن الله اسكبل يامن الله بلون غويتا لما انت الازار زچنو ነገር ሞይቱ استباله ነገር አየ ማርያም እንተ ተአምኒ ክብር ምርኤ ይለዋ ማርያም እንተ ተአምኒ ክብር አምላክ ምርኤ ይለዋ لما انت انا ስለ ህዝበይ ስለ ወለዶይ بخبري خجلت يأمن الله بلوا I have faith بلوا hallelujah I have faith from my generation I have faith for my generation I have faith for my family I have faith for myself أنا هوتي إمنت علني أنا نحواتي إمنت علن بلوا إمنت علن سلو ولدي بلوا يسف كميلهم هاليلويا عملاخي إيه أندعتي تنسيا دو بلتلو أندعتها تسيا دو كتبليا أندعتها تسيا دو كتبليا نسخا دو كتبليا نحواتك دو كتبلو ميخا نناتك ولد دو كتبلو ميخا أوه هاليلويا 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 ماروشا غابا غازا غابا غاديانا ما غاندو Today is impartation day. لما أنت نايم كفال جزيو هاليلويا. أنا نهوتي بدلاي إلى أستير. أنا سلت ولدي كفو كما جرى خري لاتو. أتناب حزبي زمت أفعات كما جرى خري أخل. أتناب ولدي زمت أفعات أواجنا عملي كما جرى سوق كبل خل لاتو. نبر لاتو هاليلويا. أنت تفاخو يطفع لاتو. سلا حزبي جن دو عيبلني. سلا ناتي ولدو دو عيبلني. سلا ناتي ولدو سوق عيبلني. هاليلويا. تسأل لما أنت هاليلويا. أوه. ماروجا غابا غازا غابا غاديانا ناماغرا سانتروديان نميغاس ماروجا غبا غازا غبا غديدي بغرا سونتروديا داسا ماروشيكرا زونتول بغاس يسوس غويتاي بيسوسم اذانكم صبوق زينا سمع اذانكم صبوق زينا سمع بيسوسم اذانكم طفا زيكون صبوق زينا سمع You are men and women of good news
ንስኻትኩም ናይ ጽቡቕ ዜና ሰባት ኢኹም ንስኻትኩም ናይ ክብሪ ሰባት ኢኹም ንስኻትኩም ናይ ሓይሊ ሰባት ኢኹም ንስኻትኩም ናይ ፍልጠት ሰባት ኢኹም በኢየሱስም ኣብ ልዕሌኹም ዝተኣወጀ ኣዋጅ ብሽም ኢየሱስ ክርስቶስ ገምጠልናዮ ብሽም ኢየሱስ ገምጠልናዮ ብሽም ኢየሱስ ኣብ ዝናትና ጀነሬሽን ብጠንቆልቲ ብደገምቲ በኢየሱስም ንጥፍዓ ዝተኣወጀ ኣዋጅ ብሽም ኢየሱስ ክርስቶስ ገምጠልናዮ ብሽም ኢየሱስ ገምጠልናዮ ጥፍዓትኩም ዝደሊ ክብርኹም ረአየ ድኻምኩም ዝርኢ ሓይልኹም ረአየ ውድቀትኩም ዝርኢ ትንሣኤኹም ረአየ ማሮሻ ካንዳላባጋስ ሳንትሮዲየንን ሜጋስ ማሩጀ ገበገዲየንን ሜግራስ ሶንቶለቤጋሳ ሃሌሉያ ኢየሱስ ጎይታዩ ኣነስክበ ከናፍረይ ጽቡቕ ዜና ኸስማዓየን ጽቡቕ ዜና ክዛረባየን የዒንተ ይበል ክብሪ ክርአየን እዛነይ ጽቡቕ ዜና ክሰማዓየን ኣነ እቲ ካብ ሰማይ ዝመጽእ ቃል እምበር ካብ ምድሪ ዝመጽእ ካብ ነገሥታት ዝመጽእ ካብ ኩነታት ዝመጽእ ካብ ሰይጣን ዝመጽእ ቃል ኣይወርሰንን እዩ ንዓይ ዝወርሰኒ ካብ ሰማይ ካብ ክብሪ ካብ ጎይታ ኢየሱስ ዝመጽእ ቃል ክብሪ እዩ ቃል ህይወት እዩ ቃል እምነት እዩ ቃል ሓይሊ እዩ ቃል ጥበብ እዩ ሃሌሉያ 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 ጎይታ ነመስግነካ ኣሎና መሳና ስለ ዘለኻ ተባረኽ በኢየሱስ ስም እዛና ጽቡቕ ዜና ስለ ዝሰምዓ ተመስገን ነገር ተለወጠ ተባሂሉ ከም ተጻሕፈ እቶም ጸላእቲ ኣይሁድ ኣብ ልዕሊኦም ክስልጥኑ ዝተሓሰበላ መዓልቲ እቲ ነገር ግዳ ተለወጠ ተባሂሉ ከም ተጻሕፈ እቶም ኣይሁድ ኣብ ልዕሊ ጸላእቶም ሰልጠኑ ተባሂሉ ከም ተጻሕፈ ኣብ ኤቭሪ ዳይሜንሽን ዝወለዶ ዝኽስልጠን ኣብቲ ዝፍተኖ ዘሎ ኣብኡ ገዛኢ ኮይኑ ክወፅእ ኣብቲ እግዚኣብሔር ደኒኑ ዝበኽየ ዘሎ በኢየሱስም ብስሓቕ ክወፅእ ኣብቲ ደኒኑ ዝበኽየ ዘሎ ኣብኡ በኢየሱስም ገዛኢ ኮይኑ ክወፅእ ኣምላኸይ ንነፍሲ ወከፍ ከም ዘድልዮ ክትበጽሖ ንጸልይ ኣለና ማኸልና ስለ ዘለኻ ተመስገን ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብኢየሱስ ክርስቶስ ያው ስም ኣሜን